Ah. Salut. Je suis venu en retard, mais je suis venu. Voilà. J'espère que vous allez bien. J'espère que vous avez passé un bon mardi. J'ai un peu de retard, je suis désolé, mais bon, j'ai été coincé quelque part. Voilà, je suis à vous avec la session numéro 183 du direct Vocabulaire de maman. Et voilà, j'espère que vous êtes en pleine forme et prêts pour une nouvelle séance, une séance très très intéressante, à mon avis. Donc voilà, super, on est déjà 25. Donc comme d'habitude, on va commencer. Vous savez, la semaine dernière, on a commencé la cinquième leçon, la gastronomie. On a lu la page 28, vous avez fait les activités de la page 29, et ce soir, on va continuer le même sujet, la suite du sujet gastronomie, et on va apprendre des expressions qui sont très très intéressantes, dont moi, je ne connaissais pas. Il y avait plusieurs que je ne connaissais pas. Et voilà, donc. Et ce soir, on va terminer la cinquième leçon. Donc la gastronomie, on va la terminer. Et la semaine prochaine, on va commencer la sixième leçon, le sujet de mouvement, gestes et postures. Mais là, regardez votre livre à la page 30, s'il vous plaît. من وسط یه پرانتزم باز بکنم تا شما صفحه سی رو میبینید. ثبت نام دوره ها باز شده، آخره ظرفیتش هم هست، دوره های آفلاین. اگر تو کانال تلگرام نیستین یه موقعی ندیدین، از این طریق هم بهتون اعلام بکنم. Donc voilà, regardez votre livre à la page 30. Ce soir, on va parler du trois sujets, de trois titres principaux. Usage figuré, des expressions imagées et un pot d'argot sur la gastronomie. Donc voilà, regardez votre livre à la page 30 et écoutez attentivement, essayez de répéter après moi. امشب یه مقدار فارسی خواهیم داشت چون که اکسپرسیون ایمیج‌ها کاملا حالت ضرب المثلی دارن و باید بگردیم دنبال نزدیکترین معادلش در زبان فارسی و یعنی خب متوجه نمیشیم. La connexion est mauvaise. Est-ce que vous m'entendez bien? Est-ce que vous me voyez bien? Laissez-moi vérifier quelque chose. De mon part, il n'y a pas de problème. Alors, c'est parfait. On dit qu'il n'y a pas de problème. J'espère que ça va. Mais je pense que je peux commencer. Il n'y a pas de problème. Usage figuré. À la page 30, écoutez et essayez de répéter après moi. Usage figuré. Ça veut dire c'est figuratif, c'est pas réel. Les diplomates ont commencé des négociations, des discussions. Les diplomates ont commencé des négociations, des discussions. Les diplomates ont entamé des négociations, des discussions. La lenteur de cet homme me fait bouillir. La lenteur de cet homme me fait bouillir d'impatience. Renan a épluché les comptes de la société. Renan a épluché les comptes de la société. Il a tout vérifié soigneusement. Il a tout vérifié soigneusement. Quand Agnès a appris qu'elle avait raté ses examens, elle a fondu en larmes. Quand Agnès a appris qu'elle avait raté ses examens, elle a fondu en larmes. Elle a fondu en larmes. Ce journal verse dans la propagande. Ce journal verse dans la propagande. Répétez après moi. Propagande.
propagande. Ça veut dire évoluer négativement. Je devais aller au théâtre, mais j'ai la grippe. C'est râpé. Ça veut dire c'est raté. Râpé et raté dans ce contexte sont synonymes. مادر داره فارسی چی؟ می آن تمر گفتیم دو تا معنی داره، به معنی آغاز کردن یا مثلا گفتیم در یه چیزی رو باز میکنیم، در مثلا شیشه یا بطری رو باز میکنیم میگیم آن تمه. اینجا هم گفته آن تمه ده نگوسیاسیون، آن تمه ده دیسکوسیون، حتی من آن تمه این رلاسیون هم شنیدم. اینجا معنی آغاز کردن، میگه که دیپلمات ها شروع کردن مذاکرات رو، مذاکرات رو آغاز کردن، بحث ها رو آغاز کرد. حتی شما یک رابطه رو هم میتونید آغاز بکنید با فعل آنتمه. آنتمه این غلاسیو. دومیه جالبه. ترجمه تحت و لفظیش میشه این شلوول بودن و آرومی این مرد منو میجوشونه، منو به جوش میاره. ما یه جورایی یه اصطلاح شبیه اینو تو فارسی داریم، میگیم فلانی منو به جوش میاره، یعنی منو خیلی عصبانی میکنه، منو خیلی هرس میده. شبیه اونو پس در فرانسوی هم داریم، میگه شلوولی و آروم بودن این مرد، لا لانتور از صفت لان میاد، لانتمان، لانتور، لان، انقدر این آدم آرومه که آروم همه کار انجام میده، شلوول انجام میده که منو به جوش میاره، منو هرس میده. ما فبوی یا رونان ا اپلوشه لکونت دو لا سوسیته، ایل ا تو وریفیه سوانیوزمان. باز دوباره تحت لفظش میشه رونان حساب های شرکت رو پوست کند. یعنی چی؟ مگه شما میتونید حساب بانکی رو پوست بکنید؟ یعنی چی؟ یعنی ایل تو وریفیه سوانیوزمان، خیلی با چی میگم به قول معروف تمرکز زیاد، خیلی با ریز به دقت کردن به جزئیات همه چی رو چک کرد. ایل تو وریفیه سوانیوزمان، پوستشون رو کند. ما تو فارسی میگیم فلانی پوسته یکی رو داره میکنه، یعنی داره ازش مثلا بیگاری میکشه، کار خیلی زیادی ازش میکشه، ولی میبینید تو فرانسه پوسته چیزی رو کندن میتونه معنیش متفاوت بشه. Quand Agnès a appris qu'elle avait raté ses examens, elle a fondu en larmes. مو رو از ماست کشید بیرون. آره میتونیم بگیم. آره خیلی شبیه به مو رو از ماست کشیدن بیرون. مرسی. اینو توی این اصطلاح بعدی رو توی کتاب قرمز هم داشتیم، همین تو همین لایومون کتاب قرمز رو که داشتیم می‌رفتیم جلو، در اشک ذوب شدن، چون فعل فاند یعنی ذوب شدن، فلانی تو اشک داره ذوب میشه یعنی خیلی ناراحت، خیلی گریه میکنه. موشکافانه بررسی کردن، اون برای اصطلاح قبلیه. اینجا میگه انیس وقتی فهمید که امتحانش رد نشده افتاده، غته سز اگزمان، الا فاند یو ان لارم، توی اشک ذوب شد، خیلی گریه کرد، خیلی ناراحت بود. فاندر آن لارم سه لکسپرسیون. Ce journal verse dans la propagande, évolue négativement. این روزنامه داره میریزه توی پروپاگاندا. ورسه دان یعنی چی؟ یعنی داره به صورت آسیب منفی میره جلو، یعنی منظور داره کیفیت خوش از دست میده، داره تضعیف میشه. ورسه دان کلکه شوز. Par exemple ici, verse dans la propagande. Je devais aller au théâtre mais j'ai la grippe, c'est râpé, c'est raté. فعل رپه رو خب ما شنیده بودیم میشد چیز کردن، رنده کردن، ولی میگیم فلان چیز رنده شد یعنی چی؟ یعنی حیف شد، از دست رفت، تلف شد. میگیم من میخواستم برم، باید میرفتم تئاتر، اما مریضی دارم، گریپ دارم، سقپه، سقته، متاسفانه از دست رفت. حالا این شد یوزش فیگوره. اما پاراگراف دوم جذابترین پاراگراف این صفحه است، چون اکسپرسیون ایمیج قراره با هم دیگه یاد بگیریم. والا regardez bien les expressions imagées. J'envoie une carte postale à Kevin, ça ne mange pas de pain. Cela ne présente pas de grandes risques. De grands risques, pardon. J'envoie une carte postale à Kevin, ça ne mange pas de pain. Cela ne présente pas de grands risques. Folan chiz nun nemikhore yani risk khayli ziyadi nadare, khayli kar sakht o pichidei nist. Mige man ye kart postal baraye Kevan mifrastam, in ke nuni nemikhore, yani chizi mishe tahto lafzish,
یعنی که کاری نداره برای من، مثلا چیزی از من کم نمیکنه. ما تو فارسی مثلا اینجوری میگیم، کار خیلی سخت و عجیبی برای من نیست. Voilà. Ça ne mange pas de pain. Il y a chaud avec une expression imagée. Ce matin, elle a du pain sur la planche. Elle a beaucoup de travail. Elle en fait tout un fromage. Elle en exagère l'importance. Répétez après moi. Ce matin, elle a du pain sur la planche. Elle a beaucoup de travail. Elle en fait tout un fromage. Elle en fait tout un fromage. Elle en exagère l'importance. اینجا هم باز دوباره دو تا اصطلاح قشنگ داریم. نون روی تخته داشتن یعنی تو انگلیسی میگن من زیادی تو بشقابم دارم. ما تو فارسی میگیم مثلا سرم شلوغه. مثلا خیلی چیزم سرم شلوغه دستم بنده. فرانسوی میگن نون رو تخته دارم. Avoir du pain sur la planche. To have a lot on my... یه همین چیزی تو انگلیسی داریم مثلا تو بشقابم. I have a lot on my plate. یه همین چیزی تو انگلیسی داریم. Avoir du pain sur la planche. یعنی خیلی کار داره، خیلی سر شلوغه. حالا در این حال که کارش خیلی شلوغه، elle en fait tout un fromage. En faire tout un fromage. یه اصطلاح جدیده. تو انگلیسی میگیم to make a big deal out of something. الکی بزرگش کردن از کاه، از کاه کوه ساختن. Donc, en faire tout un fromage, ça veut dire exagérer l'importance de quelque chose. Elle a du pain sur la planche, elle a beaucoup de travail, elle en fait tout un fromage. Dans ce livre, il y a à boire et à manger, de bonnes et de mauvaises choses. Il y a tout un kitab, هم برای نوشیدن هست، هم برای خوردن هست. بازم حالت فیگوراتیفه. میگه که یعنی چی؟ ما وقتی میگیم مثلا توی کتابی، توی شعری، توی فیلمی، توی داستانی، هم برای نوشیدن هست، هم برای خوردن. یعنی هم چیز خوب داره، هم چیز بد داره. همش خوب نیست. Ce commerçant nous a roulé dans la farine. Il nous a volé. Il nous a trompé. این اصطلاح خیلی ممکنه به کارتون بیاد. خیلی هم مثلا تو دایرکت اینا بعضی وقتا میان از ما میپرسین که آقا کلاه سر کسی رو کلاه گذاشتن یا کسی رو نقره دار کردن، تو پاچه کسی حتی کردن، یه همچین چیزی ما تو فارسی میگیم. در فرانسوی میگن کسی رو در آرد چرخوندن. غوله میشه اینجوری، دیدی میخواین نون درست بکنین مثلا آرد و غوله میکنی. غوله دان لفقین، کسی رو در آرد چرخوندن یعنی کسی رو نقره دار کردن، سر کسی کلا گذاشتن، تو پاچه کسی کردن. میگه این فروشنده، این کمرسان، این تاجر سرمون کلا گذاشت. این نوزه وله، این نوزه ترومپه. سمی جو اوک لفو، ایل امپرودان. این هم ما واسه تو فارسی داریم، میگیم با آتیش بازی نکن یا با دم شیر بازی نکن. میگه فلانی داره با آتیش بازی میکنه، یعنی چی؟ یعنی محتاط نیست، خیلی احتیاط نمیکنه. سمی جو اوک لفو، ایل امپرودان. اصطلاح بعدی باز دوباره اصطلاح بسیار قشنگی. میگه سو پولیتیسیان نا اوکون ایده نوول، ایل نو سر دو رشوفه. اینو کاملا حداقل ما ایرانی ها میتونیم درک بکنیم این اصطلاح با تمام وجودمون. چرا؟ میگه که این آدم، این سیاستمدار، این مسئول، سو پولیتیسیان نا اوکون ایده نوول، هیچ ایده جدیدی نداره، یعنی چیز جدیدی از خودش نمیخواد ارائه بکنه. این نوسیر دو رشوفه. به این اصطلاح بسیار قشنگ و قشنگ مو به مو با هم دیگه بررسی بکنیم. رشوفه یعنی چی؟ رشوفه به غذایی میگن که یعنی غذا رو میخوریم مثلا اضافه میاد دوباره گرمش میکنه. رشوفه غذای دوباره گرم شده، یعنی غذایی که از دهن، حالا بر فرض مثال تو این سنس، از دهن افتاده. میگه داره به ما غذایی از دهن افتاده میده، داره به ما غذای دوباره گرم شده میده. یعنی چی؟ یعنی چیز جدیدی از خودش نداره، همون روند تغییری نکرده، همون قبلیه، فقط حالا تو کیس ایران ظاهرش عوض شده. Ce politicien n'a aucune idée nouvelle, il ne sert du réchauffé. Donc, on apprend ici une nouvelle expression, une belle expression. Réchauffer à quelqu'un, pardon, servir à quelqu'un du réchauffé. Servir à quelqu'un
de réchauffer. Voilà. Son voyage a été gratiné, extraordinaire, car il a rencontré le gratin parisien, la haute société, l'élite. Et un beau geste de la Rachangui. Cheesy تهدید شدن منظور خیلی تهدید شده از فلان چیز میگه سفرش تهدید شده بود مثل تهدید میموند یعنی خیلی خوب بود خیلی بهش خوش گذشت چرا چون تهدید پاریسی رو اونجا باشون آشنا شد یعنی چی تهدید پاریسی رو باشون آشنا شد یعنی آدمای اوت سوسیته آدمایی که از درجه اجتماعی بالایی برخوردارن الیته اون ما تو فارسی هم میگیم میگیم فلانی جزء قشر الیت جامعه است میگن تهدیگ اون شهر تهدیگ پاریسی رو مثلا توی سفرش باشون آشنا شد On ne peut pas être au four et au moulin On ne peut pas être au four et au moulin Travailler simultanément dans deux endroits Travailler simultanément dans deux endroits On ne peut pas être au four et au moulin احتمالا معادل فارسی هم داشته باشه حالا من تو ذهنم الان نمیاد میگه ما نمیتونیم همزمان هم در فر باشیم هم در آسیاب یعنی چی یعنی ما نمیتونیم دو تا کار ما آها ما تو فارسی میگیم فلانی داره با یه دستش چند تا هندونه بالا میکنه یه همچین چیزی حالا چیزی شاید شبیه اون بشه ولی همزمان نمیتونیم دو تا کارو با هم دیگه انجام بدیم میگن نمیتونیم همزمان هم توی فر باشیم هم توی آسیاب On ne peut pas être au four et au moulin. Travailler simultanément dans deux endroits. Insulter les autres, non, pas question, je refuse. Je ne mange pas de ce pain-là. Je ne mange pas de ce pain-là. این هم باز دوباره اصطلاح خیلی قشنگی. میگه که توهین کردن به دیگران نه. امکان نداره. من قبول نمی کنم. Je refuse. من از این نون نمی خورم. من از این نون نمیخورم یعنی این کار من نیست من این کار نیستم اصلا توی شخصیت من نیست مثلا که به مردم توهین بکنم je ne mange pas de ce pain là یه جورایی مثلا تو فارسی میگیم دیگه من این کار نیستم این کار من نیست je ne mange pas de ce pain là Philippe a acquis de l'expérience il est plus mûr il a pris de la bouteille Philippe a acquis de l'expérience. Il est plus mûr. Il a pris de la bouteille. Az bouti gereftan, yani porte shodan, baligh shodan. Mige tajrobe kasb karde Philippe, acquérir de l'expérience. Il est plus mûr, porte tajrobe shode. Il a pris de la bouteille. Yani bouti gereftan, yani porte shodan, tajrobe, ba tajrobe shodan. Voilà. این هم شد اکسپرسیونی مجا اما بریم ارگو یکم یاد بگیریم امپو درگو مثلا معروف ترین ارگویی که اینجا بهتون یاد میده اینه که خب ما فعل مانجر خیلی وقتا توی محاوره میگیم بوفه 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 یعنی همون خوردن هیچ فرقی تو محاوره با مانجر نداره میگه le verbe bouffer signifie manger et donne lieu à des expressions très familières و اینکه همزمان ما از فعل بوفه استفاده بکنیم میتونیم حتی اصطلاحات و ارگوهای زیادی باهاش بسازیم یعنی چه جوری اون سوفه اون پتیت بوف یه بوف کوچیک ما چیزام میگیم بوفه این همون بوفه مثلا من بچه بودیم مثلا میگفتیم بوفه مدرسه اون کلام فرانسوی اما این فعلش بوفه است اون سوفه اون پتیت بوف یعنی چی؟ یعنی دور هم قراره یه چیز خوشمزه ای بخوریم. La semaine prochaine, on se fait une petite bouffe la semaine prochaine, on mange ensemble agréablement. Je répète, le verbe bouffer signifie manger et donne lieu à des expressions très familières telles que on se fait une petite bouffe la semaine prochaine, on mange ensemble agréablement. یا اصطلاح دیگه pour demain C'est moi qui m'occupe de la bouffe. فردا غذا با منه. هر چه قرار بخوریم گردن منه. C'est moi qui m'occupe de la bouffe. Pour demain, c'est moi qui m'occupe de la bouffe. De ce que l'on va manger. De ce que l'on va manger.
C'est moi qui m'occupe de la bouffe. پس بوف فهمیدیم اینجوری. حالا دوباره یه کلمه دیگه داریم، مل بوف. مل بوف میشه، ما تو فارسی میگیم حله حوله، غذایی که ارزش یعنی تغذیه‌ای نداره. و میگه چی؟ لو ترم مل بوف est employé depuis quelques années pour désigner la nourriture industrielle de mauvaise qualité. میگه ما از مل بوف داریم استفاده میکنیم چندین ساله واسه اینکه بگیم خوراکی صنعتی که کیفیت خوبی نداره، کیفیت غذایی خوبی نداره، بهش میگیم ملبوف. یه جوری معادل همون هله هوله خودمون میشه. Le terme malbouffe est employé depuis quelques années pour désigner la nourriture industrielle de mauvaise qualité. Cette mère se laisse bouffer par ses enfants. Cette mère se laisse bouffer par ses enfants. Les enfants abusent de son temps. اینکه شما به کسی اجازه بدین از شما بخوره، یعنی که از زمانتون در واقع سوء استفاده بکنه. میگه این مادر اجازه میده که بچه هاش ازش بخورن. یعنی چی؟ یعنی از زمانی که داره، از زندگی که داره سوء استفاده بکنه. Cette mère se laisse bouffer par ses enfants. Les enfants abusent de son temps. اما یه فعل دیگه داریم، پیکوله. پیکوله اون ملبوف با این مل فانکشن فرق، کلا مل یعنی بد دیگه. حالا اینم احتمالا میشه فانکشن بد یا همچین چیزی احتمالا میشه. سد مر سو لس بوف پار سز انفان، لز انفان ابوز دو سون تام. میگم اما یه فعل دیگه داریم، پیکوله. پیکوله یعنی نوشیدن در زبان ماوره، مثل بوفه که میشه مانژه، پیکوله میشه بوار. و میدونین که فعل بوار و فعل پیکوله اگه مفعول نداشته باشن، نوشیدن خالی، منظور نوشیدنی الکلیه. مثلا اینجا میگه le verbe picoler signifie boire. Hier soir, les amis ont un peu trop picolé. Ça veut dire ont un peu trop bu. دیشب دوستان یکم بیش از حد نوشیدن. منظور زیر از حد مست کردن. Le verbe picoler signifie boire. Hier soir, les amis ont un peu trop picolé. Donc ici, on a appris le verbe bouffer au lieu de manger et le verbe picoler. Non, picoler همیشه برای الکل نیست، اگه تنهایی استفاده بشه دیگه. Le verbe picoler signifie boire. Hier soir les amis ont un peu trop picolé. Voilà. Voilà, c'est tout. Ce soir on a appris beaucoup d'expressions et usages figurés. Vous allez faire les activités de la page 31, enfin l'activité 1 et 2, l'activité 3. C'est pas quelque chose que vous puissiez faire tout seul. Mais bon, voilà. J'espère que vous avez trouvé cette session utile. Je vous remercie. Ce soir, on a terminé la cinquième leçon et la semaine prochaine, on va commencer la sixième. Si vous avez des questions... Voilà, je vous en prie, avec plaisir, et je vous souhaite une belle soirée. À la semaine prochaine. Salut.